أرست زينام أبا زحلفوا عمتات ديجيتال إثيوبيا قاعد المقبار استسرحوا سرعتي رؤي وتصيت ممزقاوم بريزيدنت تاياز كسلاتي قليصو إثيوبيا أبا كل عودي كم تمعبل علم الربرابنا تقبر كم زركب قلقالوت كوميونيكيشن منقستي أفليتو كابزينا طاي بريزيدنت دونالد ترامب مس حبرات عرب إمارات سممع artificial intelligence كم زفرمو أفليتو سلام طعنا بالله يزخوركم سمعت انت ملكتنا كمي تمسيول كساعات حد غينو كمت لمود نساعات ترالو زيناتات حزنا متينا لنا زيناتات ندمرح 5 انا ابراهيم فسام فلما بحصرت زيناتات كنجمر اب زحلف عمتات ديجيتال اثيوبيا قاعدين مغبار استسرحوا سرعتي رؤي وصيت ممزغابهم بريزيدنت تايه اسقسلاسي تزاريبهم توم بريزيدنت اب مبرق افريكا فلما يزخون اكسبو تكنولوجي أب عالم لخ ماخل كونفنشن بعلي كفيتهم أب مقفت مدرهم دمام أب زحلف عمتات ديجيتال إثيوبيا قاعدين مقبار زستفرالي مسارة المعات مهنات من زيد ما نتعودي زتوها تخرت زرقي مخاني قليصهم زلهم ديجيتال إثيوبيا عسران حمشتن استراتيجي حانتيسو بمتقبار عودي ديجيتال فترة بحلي نمقلوات مخالون تزاريبهم إثيوبيا بديجيتال هنصت قطبا نافريكا كم ابن زخون عقمين مهنات طمتهيبا الناس رحتيا مبالم ون قلقالو زينا إثيوبيا تبزيبلهم ابتي اكسبو بزحات عالم لخ درجه تفلات نزلون كوبانيات تكنولوجي كم استساتفو تحبيرهم تكنولوجي اكسبو إثيوبيا إيتكس عسران حمشتن كاب لوم عنتي شمونت قنبوت كلتشحن 17 عام تمرد جميرو نسلست معلتات أبدي سابا كسالت يوم بمحدار مربب حبريتان دحنتن انستيتيوت ارتفيشال انتليجنسن إثيوبيان بحبار زي سناد او تي اكسبو أبد دحنت سايبر ارتفيشال انتليجنس فاينتك سمارت سيتين تمرتي تكنولوجين مسارات زغبرو حمشت عودتات تخرج زحازي تبايلو لهم اب عودي تكنولوجي كم حجر استسرحو سرعتي نعالم نمراين اب قصالي كسرحو اب زغبون غدات توسخ عقمين مفتارن زعلمه كم زخونه دما تغليصلهم نسلسته معلتي طانح زولوتي اكسبو وددرات ارتفيشال انتليجنسن روبوتكسن عوده مريت كمغون كاب ايثيوبيا حليفو نافريكا عقمي زفطرو بزحات لزبات كم زغبرلو تحبيرهم إثيوبيا نعقب سلام ود حبرات منغستات توسخي وتادراون حيلي بوليسن بموفر دغف كم تجبر منستر مكلخال حجر عائشة محمد أرغاغيصن بتن منستر زمراح بجللو قب جرمن برلين نكلت معلتات اب استسالت اخيبا منسترات عقب سلام حبرات منغستات تساتفلهم اب مخنبتي اتاخيبا مدرز اسمع انجينير عائشة محمد حبرات منغستات بمسرت زقربو حتو إثيوبيا توسخو تادراون يونيتات بوليسن نتغبار مخبار سلام كم توافر قال اتينلهم إثيوبيا بزت عايشتو عالم لخ انستيتيوت سلطنه عقب سلام ابيلام اب سلطنه اتغبرو استواصو اطن خيرا كم تقصلون ارغاغيصنين تملكتي حزدما بزرزرنا بزحزنام زيناتاتي كحلفكم بس عبيت ديجيتال تكنولوجي تتحيزو عالم لخاوي متأسسار نقدي فتر بزعوا ملاو تقاليصلهم دحننت سايبر نمرقاز سمزي كوميونيكيشن إثيوبيا مس زملكتهم آكالات النات سرحة كم زركبون تحبيرلو نتصابصاب فريوة تامرو منو برهان قرماي
مس ديجيتال تكنولوجيات حيزو مردان علم لخوي متسارع داقا مفتارو مردات والكسبات بقليلو نخركب أخيلو يو نزيوم مرداتات زكبو تكالاتون نايتو مرداتا مستراونتو من دحننتو تومو الكسبات ناي محلاو حقا وحالافنات كم زلوهم سمزي كومنيكيشن إثيوبيا أفليتو يو የካር ፕሌታችንን በመውሰድ ሞባይላችንን በመውሰድ ኢሜል የምንጠቀምበትን አድራሻ በመውሰድ ካርፕሌት ሞባይል ኢሜይልን ሀገራው መለለ ካርዲን በመውሰድ በዓልዋና من كم زخنا مفلاي كاليو بمقنعة زون كاب زيت حسب حدقة نتي بعلوانا مدحاني كاليو እነዚህ ዳታዎች ደህንነታቸው ካልተጠበቀ ሰዎችን ለተለያዩ ጉዳት ተሰልፎ ሊሰጣቸው ዞም ዳታታት ድሕንነቶም እንተዘይተሓልዩ ሰባት ንዘይተደለየ ጉድኣት ክቃልዑ ይኽእሉዮም ዝኾነ ዓይነት ዳታ ዝእክብ ኣካል ዳታው ልቀሰባት ምሽጥራው ክገብሩ ይግባእ ሓላፍነቱ እውን እዩ ኢትዮጵያ ንውልቃው ዳታ ሓለዋ ምግባራን ኢንቨስትመንት ወፃይን ዕዳጋ ምቹ ኩነታት ምፍጣር ከም ዝኻለት ኣብ ሚኒስተር ቴክኖሎጂን ኢኖቬሽን ዋና ዳይሬክተር ሕግ ዝኾኑ ኣይተ ኣያልነህ ለማ ሓቢሮም እዮም በዳታ ባለቤቱ ራሱ ስለ ዳታው የራሱ ሆኑን በዳታው ማዘዝ እንደሚችል ዳታውን እንዲቀናበር ወይም ደግሞ እንዳይቀናበር የመፍቀድ ጉዳይ እሱ ጋር እንዳለ ባዕልዋና ዳታ ብዛዕባ ዳታው ክርዳእን ምእዛዝ ከም ዝኽእልን ክፈልጥ ይግባእ ፈቓዱውን ኣብ ኢዱ እዩ ዘሎ ንኣፍሪቃ ሓዊሱ ብርክት ዝበላ ሃገራት ነዙይ ዝመስል ሕጊ ስለ ዘውፃእ ቀሊሉ እዩ ዝኸውን ኣባታ ኣኻኽባ መረዳእታ ናብ ምትንታን ዳታ ቅርታ ዘለዎም ውልቀ ሰባት ንሰመዚ ኮሙኒኬሽን ኢትዮጵያ ቅርቶም ናይ ምቕራብ መሰል ከም ዘለዎም ዝሓበሩ ድማ ዋና ዳይሬክተር ሰመዚ ኮሙኒኬሽን ኢትዮጵያ ኣይተ ሚሊዮን ኃይለ ሚካኤል እዮም ብዙ ጊዜ የግለሰቦች ዳታ ሰዎቹ በማያውቁበት መልኩ ሊሰበሰቡ ይችላል የተሰበሰቡ ብዙሕ እዋን ዳታ ውልቀ ሰባት ብዘይፈልጥዎ መገዲ ክእከብ ይኽእል እዩ እቲ ዝተኣከበ ሓበሬታ ልክዕ ንከይኸውን ይኽእል እዩ ኣብዚ እዋን እዚ ውልቀ ሰባት ቅርታ እንተሃልይዎም ነቲ ትካል ቅርቶኦም ናይ ምቕራብ መሰል ኣለዎም እቲ ትካል እውን ሕቶኦም ተቐቢሉ መምርሒ ናይ ምሃብ ሓላፍነት ኣለዎም እቲ ሕቶ ኣብ ዝቐረበሉ ኣብ ውሽጢ 21 መዓልታት መልሲ ናይ ምሃብ ሓላፍነት ኣለዎም እቲ ዝወሃብ መልሲ ዘይዕግብ ተኮይኑ ድማ ነዙይ ንምርኣይ ዝተጣየሸ ቤት ፍርዲ ኣሎ በዙይ ተዘይዓጊቦም ድማ ንመወዳእታ ብርኪ ተባሂሉ ዝተጣየሸ ኣሎ ንላዕለዋይ ቤት ፍርዲ ሕቶኦም ምቕራብ ዝኽእልሉ ዕድል ኣሎ ድሕንነት ሳይበር ንምርጋጽ ምስ ዝምልከቶም ኣካላት ብሓባር ብምዃን ይሰርሕ ከም ዘሎ ሰመዚ ኮሙኒኬሽን ኢትዮጵያ ኣፍሊጡ እዩ መንግስቲ ዝተማልአ ምምሕያሽ ማክሮ ቁጠባ ምግባሩ ስዒቡ ኣብ ዓውዲ ፋይናንስ ኢትዮጵያ ጭቡጥ ውፅኢት ምምዝጋቡ ፕሬዚዳንት ፌደራል ታዬ አጽቀሥላሴ ተዛሪቦም እቶም ፕሬዚዳንት ነዚ ዝበሉ ኣብ መኽፈቲ መድረኽ ፎረም ፋይናንስ ኢትዮጵያ 2025 ተረኺቦም እዮም ጌታቸው ዓለሙ ተወሰኸለዎ ኢትዮጵያ ዝተማልአ ትግበራ ምምሕያሽ ማክሮ ኢኮኖሚ ምስላጣ ስዒቡ ምህዳር ፋይናንስ ኢትዮጵያ ዝድህስስ ፎረም ተሳሊጡ ነቲ ፎረም ዝኸፈትዎ ፕሬዚደንት ፌደራል ታዬ አጽቀሥላሴ እቲ ምምሕያሽ ዝተማልአ ማክሮ ኢኮኖሚ ኣብ ዓውዲ ፋይናንስ ኢትዮጵያ ዝነበሩ ጸገማት ከም ዝቐረፈ ይገልጹ ዓውዲ ፋይናንስ ኢትዮጵያ ዝተጠራቐመ ልቓሕ ናህሪ ዋጋን ሕጽረት ሸርፊ ወጻይን ማሕለኻ ኮይኖምዎ ምጽንሖም እውን እቶም ፕሬዚደንት የረዱ እዛ ሃገር ነዞም ማሕለኻታት ንምፍታሕ ኢላ ዝተማልአ ትግበራ ምምሕያሽ ማክሮ ኢኮኖሚ ምስላጣ እውን ይገልጹ Recently, Ethiopia unveiled a comprehensive macroeconomic reform program. ኢትዮጵያ ኣብ ቀረባ እዋን መዋቕራዊ ጸገማት ንምቕራፍ ነዛ ሃገር ናብ ዘላቒ ኢኮኖሚያዊ ምዕባለ ንምምጻእ ዝተነደፈ ዝተማልአ ምምሕያሽ ማክሮ ኢኮኖሚ ዕላው ገይራ እያ بمنصر زي بزي استمالة تكبر من محاش ماكرو إيكونومي سلسة قلف قدات قوليهم كرأي قبام أبزي كوباي بعمقوت كم زتيلو دمام يأمن اتي فلماي زي تمالة تكبر من محاش ماكرو إيكونومي تخكلنيا كدم صعبو بمحلاو تنكاغة بستمالو من كدي زي ملكتهم مدارك تأكلات مسبيراو بانكي تشاريخهم يوم السنة دي أمو There was a close partnership between pertinent ministries and the National Bank of Ethiopia. እቲ ዝተማልአ ምምሕያሽ ማክሮ ኢኮኖሚ ጭብጥ ውፅኢት ዝተመዝገበሉ ምዃኑ ዝገለጹ እቶም ፕሬዚደንት ኣብ ዕዳጋ ትኩረቱ ዝገበረ ስርዓት ሸርፊ ወጻኢ ምዝርግሑ ተወዳዳርነት እናዕበየን እዚ ሃገር ተጠቃሚት ክትኸውን ምግባሩ እውን ገሊፆም ብመዳይ እዚ እዚ ሃገር ፋይናንሳዊ ዓቕማ ከተማዕብል ምሕጋዙ እውን የረድኡ Second, the success of the reform can also be measured مبل كالعي اتي استمال ممحاش ماكرو ايكونومي زلكا
ካብ ብርክት ዝበላ ሃገራት ብዝረኸብናዮ መጠን ድጋፍ ገንዘብ እዩ ዓለም ለኻዊ ትካል ገንዘብ IMF ዝህቦ ድጋፍ ኣብ ታሪክ እቲ ትካል ልዑል እዩ ብኻልእ ገጽ ድማ ካብ ቀረባ እዋን ንነዘ ባንክ ዓለም ካብ ልቓሕ DOP ሓዲኡ ኣጽዲቑ እዩ እዚ ድማ ንዘላቕነት እቲ ምምሕያሽ ማክሮ ኢኮኖሚ ኣገዳሲ ድጋፍ በጀት እዩ IMF ወርልድ ባንክን ትካላት ፋይናንስን ንኢትዮጵያ ዝገብርዎ ድጋፍ ኣብ ጉዕዞ ለውጢ እዚ ሃገር ሕጉሳት ምዃኖም ዘመላኽት እዩ Commitment from the IMF, World Bank and other institutions is a testimony to Ethiopia's reform trajectory. ኣብ በጀት ዓመት 2017 ዓ.ም ኣፈጻጽማት 9 ኣዋርሕ ዝተማልአ ምምሕያሽ ማክሮ ኢኮኖሚ ኣብ ዝተገምገመሉ እዋን ሎም ዘበን ምምሕያሽ ዝተማልአ ማክሮ ኢኮኖሚ ዝተገበረሉ ዓመት ብምዃኑ ካብ ካልኦት ዓመታት ዝተፈለየ ምንባሩ ሚኒስትር ገንዘብ ኣሕመድ ሽዴ ምግላጾም ዝዝከር እዩ እቶም ሚኒስትር ኣብ ሕሉፍ 9 ኣዋርሕ ጭቡጥ ውጽኢት ምምዝጋብ ከም ዝተኻኣለ ምግላጾም እውን ኣይርሳዕን በታሪካችን ትልቁን የኢኮኖሚ ሪፎርም ያካሄድንበት ነው ኣብ ታሪክና እቲ ዝዓበየ ሪፎርም ኢኮኖሚ ዘካየድናሉ እዩ ቀዳማይ ተመን ሸርፍ ወጻኢ ብዕዳጋ ክውሰን ምግባሩ ደረጃ ብደረጃ ብዕዳጋ ዝውሰን ተመን ወለድ ዝምራሕ ፖሊሲ ሞኒተሪ ምግባሩ ከምኡውን ኣታዊና ንምዕባይን ወጻኢና ውጽኢታዊ ንምግባርን ዘኽእል ፊስካል ፖሊሲ ምውጽኡ ከምኡውን ኣማራጽታት ዕብየት ንምስፋሕ እጃም ውልቀ ሴክተራት ንምዕባይ ዝተጀመሩ ስራሕቲ ጠናኺርካ ንምቕጻል ዝተፈላለዩ ስራሕቲ ሪፎርማት ዝተሰርሕሉ ዓመት እዩ بمنصر أفضل عبيد تنكر وصيت زلوا نهرواقع نمكوزار ون صبوق وصيت ترأيهم. إنفليشن كم قطعة الرجل بتأمر تروت إثنين متاو. تستمع لمحياش ماكرو إيكونومي زي تبابو وصيت زي تمزجب المخانو زي جلس كوينهم حزون كابزي زحشة معبالنا كمزجب مسرح كمزجبا يجلس. أب زحلفو شوعة عمتات صعونتو عدا وصاي إثيوبياويان مس منصر حفشاوي حقراوي مرتن كاب زنورو 30 ميتاوي ناب 13 ميتاو مرادو تغليصلهم أبزي بجت عمت متغبار استجمرتي ممحيشي ماكرو قطبا إثيوبيا كاب علقحت وصا حقرات عدل منوح كفلت 3.5 بليون دولار مركابا وانت حبير الله نصبصاب واللين تامر نازريت بريهم أب إثيوبيا بزحلفو شوعة عمتات كاب استمزجب عوتات مونغو أب من كاي عداز تمزجب وصيت حدا مخاني تصرح ممحيش ماكرو طبعا ايزها قرز عند عدان مقلال زخالو استفلاليو أسرار حتات بمنقستي تكبراو تغيرم يوم لعل ولد زلوهم ناي وصاي لقحات بزي موسادن مسالك احتي بزتغبرو دبلوماساوي تعرتات عند عدان من كاي تخايل يوم بزيومن كالوت هاجر بوكل ممحيشي سقمتاتن قطبا إثيوبيا ببركوش تعدن علم لخن زقاطمو فتنا تزاويرو تخطات العبيت امزغيبيوم ከተለያዩ ሀገራት የተበደርነው በተለይ ደግሞ 1 ቢሊዮን ካብ ዝተፈላለዩ ሃገራት ዝተለቀሕናዮ ብፍላይ 1 ቢሊዮን ዶላር ዝኸውን ዘምጻናዮ ኮሜርሻል ዝኾነ ልቃሕ ንቅድሚት እውን ከምዚ ዓይነት ፋይናንሲንግ ክርከብ ኣለዎ ዞም ልቃሓት ኢንቨስት ኣብ ዝግበረሉ ቦታ ውዒሎም ፍርያታዊ ኮይኖም ዝወጸሎም ኢንቨስትመንት ቅድሚ ምምላሶም መኽፈሊ ግዜኦም እንትበጽሕ ኢትዮጵያ ተወሳኺ ልቃሕ ካፒታል ኣብ ትደልየሉ እዋን ክትልቀሐሉ ኣይትኽእሉን ዝተባሃለሉ ብርኪ በፂሑ ነይሩ እዩ ብፍላይ ትሑት ወለድ ዘለዎ መጠናት ልቃሕ ንረኽበሉ ነገር ንኽልተ 3 ዓመታት ምድርዳርን ኣብ ውሽጢ ዓዲ ዘለ ጽዕንቶ ልቃሕ መጠን ኤክስፖርት ምዕባይ ስለ ዝኾነ ኣብ ዝሓለፉ ዝተወሰዱ መማሓይሽ ቁጠባ ክንድትና ሓስቦም ምሕያሽ ናብራ ከምጽኡ ዝኽእሉ ዓበይቲ ስጉምታት እዮም ቅድሚ ሃገራዊ ለውጢ ጽዕንቶ ዕዳ ሓደ ስብራት ቁጠባ ኢትዮጵያ ነይሩ ነጸገም ብዝተተግበሩ መማሓይሽ ሜላታት እውን ዕዳ ወጻኢ ሓፈሻዊ ሃገራዊ ምህርቲ ካብ ዝነበሮ 30 ሚታዊ ሕዚ ናብ 13.7 ሚታዊ ወሪዱ ይርከብ የማክሮ ኢኮኖሚ ማሻሻያ ሪፎርምን ተከትሎ ሪፎርም መማሓይሽ ቁጠባ ስዒቡ ክሬተር ኮሚቴ G20 ምስ ዝበሃል ጉጅላ ለቃሕቲ ኢትዮጵያ ሰፊሕ ዘተታት እናተኻየደ ጸኒሑ እዩ ብብርኪ መርሃብ ስምምዕነት በጽሕና ኢና በዚ ስምምዕነት መሰረት እውን እፎይታ ዕዳ 3.5 ቢሊዮን ዶላር ንረኽበሉ ስምምዕነት ዝገበርናሉ እዩ ኣብ ቀረባ ሰነድ መረዳእታ ስምምዕነት ዝፍረም እዩ ዝኸውን ምስቲ ኮሚቴ ብሓፈሻ ከምኡውን ብከይዲ ድማ ምስ ሕድሕዳ ለቃሕቲ ዝርዝር ዘተ ክካየድ እዩ እዚ ጽዕንቶ ዕዳ ኣብ ምንካይ መዳይ ዓብዪ ውጽኢት ዝመጻሉ ዓወት እዩ ምባል ይከኣል ኢትዮጵያ በቲ ሪፎርም 7 ዓመታት ልዑል ወለድ ዘለዎምን ናይ ንግዲ ዝበሃል ናይ ወጻኢ ልቃሕን የወሰደትን ምሳሌ ቃሕቲ ኣካላት ብዝተገበረ ዘተውን ስረዛ ዕዳን ሽግሽግን ተገይሩላ እዩ
ባለፉት ዘመናት አላግባብ ኮሜርሻል ሎን ጀምረን ኣብ ዝሓለፉ ዘመናት ዘይግቡእ ኮሜርሻላት ልቃሕ ጀሚርና ንዘይንውድኦም ፕሮጀክታት ብኣግባቡ እቲ ገንዘብ ናብ ዓዲ ውሽጢ ምእታው ብዘይፍለጥ ኩነታት ሰፊሕ ዕዳ ነይሩ እዩ እቲ ዕዳ ትክክለኛ ኣይኮነን ኢልና 5-6 ዓመታት እንትንሟገት ዝነበርናዮ ጉዳይ ፍራፍሪው 3.5 ቢልዮን ዶላር ከባቢ ሽግሽግ ረኺብና ኢና እዚ እውን ኣብ ጽዕንቶ ዕዳ ዘምጽኦ እወታዊ ጽዕንቶ ክህልው እዩ ሕዚ እውን ናትና ቅዋም ስረዛ ዕዳ ክግበር ኣለዎ ዘይግባኣት ዝኾኑ ዕዳታት ኣብ ኣፍሪቃ ተጻዒኖም እዮም ዝብል እኳ እንተኾነ እዚ ውፅኢት ከም ዓብዪ ዓወት ኢና ንወስዶ ኢትዮጵያ ኣብ ዝሓለፉ ዓመታት ለውጢ ልዕሊ 10 ቢልዮን ዶላር ዝነበረ ዕዳ ወጻኢ ከፊላ እያ ንቐጻሊ ወለዶ ዕዳ የውርስን ብዝብል መንግስቲ ዝሓዘ ቅዋም ሃገራዊ ሃፍቲ ወፂታዊ ብዝኾነ መንገዲ ምምራሕን ካብ ወጻኢ ዝርከብ ፋይናንስ ብኣግባቡ ንምምሕዳር ዓብዪ ጠመተ ተዋሂብዎ እዩ ኣብ ዝርግሐ መሰረተ ልምዓት ስማርት ሲቲ ምምሕዳር ከተማ ኣዳማ ዝድለ ኔትወርክ 5G ብውሽጣዊ ዓቕምቲ ምምሕዳር ከተማ ከም ዝተዘርግሐ ተገሊጹሎም ሕድሕድ ጠለብ ሓበሬታ ምምሕዳር ከተማ ኣዳማ ንምርካብ ዝውዳእ ግዜ ከይሉ ዲጂታል ጋለሪ ተሃኒጹ ዕብየት እታ ከተማ ንምቅልጣፍ ምድላው ከም ዝተገብረ እውን ተሓቢሩሎም መርሃ ሰላም መረሳ بمسرت أنفت منجست هجرنا ديجيتال إيكونومي جبراوي نمجبر منقصقاسات لا تسلطو يركبوا بقليل سعرن وزان وحسنا كتماتات نمعقاب سبسرح استوعلوت مسرتهم سلطينات مهنات سمارت سيتي لا تعامموا يركبوا من محدار كتم آدماون نزا أنفت مسرت بمجبر زتفلالو زرقحتات مسرت المعات سمارت سيتي دا زرقها كم زركب حلف بيت صحفت ساينس تكنولوجين من محدار كتم آدما دكتور شانكو شوفا يقلصو ብዙ ሰርቪስ ነው ያለው ወደ 7 ሰርቪሶችን አገልግሎቶችን ስራ ላይ ማዋል ችለናል ብዙ ግልጋሎት ይዝህብ ሸውዓተ ግልጋሎታት ናብ ረብሓ መውዓል ኪልና ኢና ካብዚ እቲ ቀንድን ተጸርሐን ዛዕባ ግልጋሎት 5G እዩ ስማርት ሲቲ ኢልና ንጸርሖ ሰለጤን IoT ኮሙኒኬሽን ኢንተርኔት ኦፍ ቲንክስ ዝበሃል ነገር ኣሎ እዚ ልዑል ዓቕሚ ኢንተርኔት ዝጠልብ በዚ ድማ 5G ይጠልብ ስለዚ ከም ዝቀደመ እዋን ቴሌ ብምጽባይ ጥራሕ ከይኮነስ بعمل من محدار كتمانا 5G تخيلنا هنا 5G ون بعلو زخالة تجمع كجاتمو يخيليو بزدما 4G 5G نواديدو كخديو تغيرو ኣብ ከተማ ዝተዘርግሐ ካሜራ ንግልጋሎት ንምውዓል መሰረታዊ ዝኾነ ዝርግሐ ተሳሊጡ ሲቹዌሽን ሩም ፍታሕ ንምሃብ ድልው ከም ዝኾነ ይሕብሩ እንደምትመለከቱት ወደ 130 ከምቲ ትርእይዎ ዘለኹም 134 ካሜራታት ኣብ ቀጥታ ፈነወ እዮም ዝርከቡ ናይ ከተማና ምንቅስቃስ ቀጥታ እንከታተለሉን እንቆጻጸረሉን መስርሕ እዩ በዚ ብየማን ዝርከቡ ሰብስራሕ ብልሒ ዝዓሙ ካሜራታት እዮም ዝኾነ ዓይነት ፍጻመ ኣብታ ከተማ እንተልዩ ኣብ ካሊእ እዋን ፍጻመት ተግባር ብትሕቲ ካሜራ እንተተንቀሳቒሱ ኣብ ትሕቲ ቁጽጽር ነውዕለሉ ብልሒ እዩ ኣብዚ ድማ ናይ ፓናሮቢክ ካሜራ ሲስተም ኣሎ ካብ 4.5 ክሳብ 6 ኪሎ ሜትሮ ክንደስስ ዘኽእሉ ካሜራታት ዝጥቀም እዩ بمدى ቁጠባ ግዘን ሃብትን ረብሓ ዘለዎ ምኹል ሓበሬታ መውሃቢ ወይ ከዓ ዲጂታል ጋለሪ ተሃኒጹ ግልጋሎት ንምሃብ ድልው ምዃኑ ዳህሲስና ኢና ብዛዕባ ኣዳማ ንምፍላጥ ዝድለ ኩሉ ሓበሬታ ኣብ ዝኽፍለሉ ይብሉ ዶክተር ሻንቆ ስለ ኣዳማ ስራዎች አሁን ንጥፈታት ከተማ ኣዳማ ኣቅዲምና ኣብ ፊልድ ይኹን ሲቹዌሽን ሩም ዝረኣናዮምን ካልኦት ድሌታትናን ኩሎም ኣብዚ ተጠርኒፎም ንረኽቦም ጠለባትና ንምርካብ ብወርሑውን ክንዛዝም ኣይንኽእልን በዚ ድማ ኣዳማ ታየለዋ ንዝብል ሕቶ መልሲ ንምርካብን ንምልላይን እዚ ቦታ ተመራጺ እዩ ሰራሕተኛና ብግቡእ ግልጋሎት ይህበሉ ዶ ንዝብልን ተገልገልትና እንመን እዮም ብምባል ስለ ስሉጥን ፍትሓዊ ወሃባ ግልጋሎት ከምኡውን ስለ ውሕስና ማሕበረሰብ ሰብ ሰራሕ ዝተውዕሎት ዝመሰረቱ ስማርት ማዕጾ ገጢምና ናብ ተግባር ክነእትዎ ኣብ ምድላው ንርከብ ይብሉ ይሄ የምትመለከቱት የስማርት ጌት ሲስተም ነው እዚ ትርእይዎ ዘለኹም ስማርት መእተዊ ማዕጾ እዩ እዚ ማዕጾ ሰብ ስራሕ ብልሒ ዝድረኽ እዩ ክልተ ዓበይቲ ረብሓታት ኣለዎ ተቐዳማይ ግልጋሎት ወሃብቲ ሰራሕተኛታትን ምቁፅጻር ሰራሕተኛ ክንደይ ሰዓት ኣትዮም ከምቲ ዝፍለጥ ኣብ ዝቐደመ ግዜ ባይቲክ ኣቴንዳስ
ማሽን ብምጥቃም እዩ ይሳለጥ ጸኒሑ ሕዚ ግና ብፌስ ሪኮግኒሽን ወይ ከዓ ምስሊ ገጽ ብምንጻር ጥራይ እዩ እዚ ማሽን ምስሊ ሰራሕተኛ ክሕዝ ይግበር ኣብ ቀጻሊ እንትመጽእ ተሎ እቲ ማሽን ባዕሉ የለለዮ ዝንካ የለን እንተለልዩ ወይ ኣቱ ጋሻ ትመጽእ ተሎ ድማ ካርዲ እዩ ዝወሃቦ ነቲ ካርዲ ኣብዚ ኣቕሚጥና ንኽኣቱ ይፍቀደሉ ማለት እዩ ሰራሕተኛ ብምንታይ ሰዓት ኣትዩ መዓዝ ወፅዩ መን መፅዩ መን ተሪፉ ንዝብሉ ሕቶታትና መልስ ብንጹር ዝህበና እዩ بمبل كالاي ناي عماويل كنتات مفلات فوتونيو بزح جزي أب كباب من محدار مريت تقلقلتي بصفحاتي مزيوم دللت بزخواب نتفت اللوم بزمعطو بزي مكورات زملالس زلو منيو زبل دهساسات نسالتينا قلقالو تزتقلب سبديو زمزو زلو ويس دلالي إلنا وزع محبرسب كيهلو نقلقلو لينا بمداي ستتاون سفيح ربح اللوو كابونا كتما هاجرنا أديس أبابا بغربا رحقت تركب كتما عدما ندرق ودب موجود غوربيتيا أتاون وصا نقدي زوجو عزلا كوريدر حجريا ما أخلي كونفرنس نقدين كم مخانا زرقح سمارت سيتي أب معوات لمعات يخون أب مرققات وحسنا محبرسب جزء أجدا كم زهلو يأمن ኢትዮጵያ በኩል ዓውዲ ክትምዕብል ልዑል ምርብራብ እናተገብረ ከም ዝርከብ ግልጋሎት ኮሚኒኬሽን መንግስቲ ኣፍሊጦም ግልጋሎት ጉዳያት ኮሚኒኬሽን መንግስቲ ኣብ እዋናዊ መትከል መንግስትን ኣፈጻጽሙ ነዲቡ ኣብ ዝሃቦ መግለጺ ኣብታ ሃገር ሰላም ንምዕሳል ብዙሓት ስራሕቲ ከም ዝተሰርሑ ገሊጹ ዘሎም ዳሃብ ያሲን ዝርዝር ኣለዋ ኢትዮጵያ በኩል ዓውዲ ክብ ንኽትብል ብዙሓት ስራሕቲ ይስርሑ ምህላዎም ግልጋሎት ጉዳያት ኮሚኒኬሽን መንግስቲ ፍሊጦም እዋናዊ መትከልን ኣፈጻጽመን መንግስቲ ኣብ ዝተብራህርህሉ እዋን ሚኒስተር ዴኤታት ግልጋሎት ተስፋሁን ጎበዛይ ከም ዝሓበርዎ ኣብዛ ሃገር ሰላም ንምዕሳል ዝተሰርሑ ስራሕቲ ጠመተ ዝተዋሃቦም ጉዳያት ቁጠባን ዝተረኸቡ ውፅኢትን ኣብ መባፅሕ ቱሪስት ኮንፈረንስ ቱሪዝም ዝተሰርሑ ስራሕትን ውፅኢታቶምን ገሊጾም እዮም ሕርሻ መንግስቲ ጠመተ ሂቡ ካብ ሰርሖም ዘሎ ስራሕቲ ውሽጢ ሓደ ምዃኑ ዝገለጹ እቶም ሚኒስተር ዴኤታ عوت زخون سرحتي أب كرامات حاجين توجني إلهم. بقولت شاشرة سوات تامة مرات يمرت زمن منجست يمقبلوا على عينة لما رجعت. أب كل تشحن عسرت شوعتن زبنا مهرتي منجستي وحسنا مقبين مرقات تامة هيبو أب سرحلو سرناي مسون حاجي زحش لوتي أري بفلاي ممارس سات ماي بمتقام وحسنا مقبي كاب مرقات حليفو سرناي نوصا ناي مقربت المفاتيريو ابزز تتحزب بجت عمت بسرناي حاجاي 4.2 مليون هكتار مريت اللميعو 3.4 مليون هكتار مريت بزرعي بمشفان لعلي 66 مليون كونتال مهرتي كركب تخيلي حاجاي اب زفري كبابتات 2.2 مليون هكتار مريت بزرعي بمشفان كاب منغوزي 235 شح بكلاستر زتحرسين فرياتن مفراينتن نمعباي بمقبع عرسن مخالن أب علاق علم تودادر زخونا مهرت حرشان خلو قرب قبعات وسان بمخانو منقستي قرب دوخ ان مرزر ان ممحياش تأمتهيبو يسرح مهلاون حابي رميم يما دابريا قربوتن استماعي لمادرك زندرو لما دابريا قجي بتشا قرب دوخعي زتأمامن مقبار لو مزبن نعدقيت دوخعي طرح حدا نتبع 5 بليون دولار أمريكا مديبو أبي نيلم زبن وان مهرتي زجزاء دقعي مس زحلفان تنتصر 4.6 مليون كونتال حلف له لهم زبن أواجه دقعي 84 مليون دقوما تجيري حزون أب حد كونتال دقعي 5 شحبر دقوما يجبر مالتي مس عود مانوفاكتشرينج ستها حزة بوليس صديقون أب تكبار مستعتوه أب زحلفو 3 عامات 10.4 بليون دولار متأنزل لوقتها مهرتي بوشت عدي متكا 5 خالون يمزبرهم ባለፉት 3 ዓመታት ሀገራዊና ዓለም አቀፋዊ ሁኔታዎች ከግምት ያስገባ ኣብዚ ሓለፉ 3 ዓመታት ሀገራውን ዓለም ለኻውን ጉዳያት ኣብ ግምት ዘእተወ ፖሊሲ ኢንዳስትሪ ጸዲቑ ናብ ስራሕ ዝኣተወ ብምዃኑ ክሳብ ሕዚ ብተተካእቲ ምህርቲ ኣንጻር 10.34 ቢልዮን ዶላር መጠን ዘለዎ ካብ ደገ ዝኣቱ ዝነበረ ምህርቲ ክተርፍ ክኢሉ እዩ መፍርያ ኢንዳስትሪ ካብ ዝነበሩ 400 ዓቕሚ ናብ 61 ሚእታዊ ምዕባይ ምኽኣሉ ዝሓበሩ ኣይተ ተስፋሁን ነዚ እውን ኣብ ኢትዮጵያ ተፍሪ ብዙሓት ዘነኣሑ ስራሕቲ ከም ምኽንያት ክጸርሑ ይኽእሉ እዮም ኢሎም ኢትዮጵያ ታምርት ንቅናቄ የብድርና የኤሌክትሪክ ኃይል አቅርቦትን በማሻሻል ምልዓል ኢትዮጵያ ተፍሪ ቀረብ ኃይል ኤሌክትሪክን ልቕሕን በመምሕያሽ ምትእስሳር ዕዳጋን እታወትን በመፍጣርን
ካልኦት ብሰንኪ ኮቪድን ስእነት ሰላምን ተዓጽዮም ዝነበሩ ኢንዳስትሪታት መሊሱ ብምምሕያሽ ብምምፅኡ መፍራይ ኢንዳስትሪ ማእኸላይ ዓቕሚ መፍራይነቱ ካብ ዝነበሮ 46 ሚእታዊ ናብ 61 ሚእታዊ ክብል ክኢሉ እዩ ኣብዚ ዝተተሓዘ በጀት ዓመት ክስርሑ ዝግብኦም ዓበይቲ ጉዳያት ንምዝዛም መንግስቲ ጠመተ ሂቡ ይሰርሕ ምህላው ኣብቲ መግለጺ ተመላኺቱ እዩ معد زينا بمكتتال تركو تملكتنا حزدما ناب زينا عداقا كسقر أب سنسلت عدقيت بنان عبيت مفراينة بنان استسرحو سرعتي كابتي عودي زركب آتاوي كم زعبيو وانا دايركتر بعلمزي بنان شاهن إثيوبيا الدنيا دبلا قليصهم تم وانا دايركتر كم زبالوو منغستي مفراينة فرياتن بنا كمون سريتو بممحاش عب عداقا علم زلوو توادا دراينت أب معباي بتغرات إنها تسرح يركب سلازغونون أب 10 أوارح زي بجت عمت 354 شحتون بون بملأخ حدنتوي 8 بليون دولار أمريكا أتاوي كم استرقب بمجلات زي دمام أب تاريخ نقدي وطاي تهاجر فلما يلعول أفت ما كم زخون يوم أرد يوم زلهم أتي أفت ما مزحلفة تماثل وان التنتاتر بمتن 245 شحتون وسخ كم زرعي بمحبار بمداي آتاون 870 مليون دولار أمريكا وسخ كم استقبر الليو اتوم وانا دايركتر تزاري ومزلوم ابتوم زي ترفو عارح زي بجت عمتون كاب نقدبونا نمركاب زي تتلمه 3 بليون دولار آتاوي اب شتو نمبصح انا تسرح مخانو حابيروم ناب زيناو طاينتن سغر دما بريزيدنت دونالد ترامب مس حبرات عرب امارات سممع ارتفيشال انتليجنس كم زفرمو افليطوم توم بريزيدنت اب حبرات عرب امارات عدت اب زكايد اللوان سممعات نقدي 300 بليون دولار علاوي مقباروم يذكر بمسارات ابصاب كفل نقدي امريكان حبرات عرب اماراتن UAE Acceleration Partnership زبال فولي محزنة نمفتار تسمع معنين ازي شركنت حقرات اب artificial intelligence بحبار نخسرها زحق زيدو ما تبايلو لهم بريزيدنت دونالد ترامب بريزيدنت حبرات عرب امارات شيخ محمد بن زايدن ابو دابي اب استخايد مرها قبري مخفات معراف حاد حدوش ماقل artificial intelligence 5 جيجاوات ترقيبهم اللهم ازي حدوش 5 جيجاوات زعقنو ماقل artificial intelligence مستزازمه كاب امريكا وصاي اب عالم اتي زعابي مسالت artificial intelligence كخون تصبيت يقبرلهم تبلكتي مع زينا قدمي مزامنا قند زيناتات زعلت كزخاخركم أب زحلف عمتات ديجيتال إثيوبيا قاعدين مقبار استسرحوا سرعتي رؤية وصيت ممزقاوم بريزيدنت تاي أصقصلاسي قليصهم إثيوبيا أب كل عودي نكت معبل العلم الربراب ناتقبر كم زركب قلقالوت كوميونيكيشن منقز تفريطهم كاب زيناو طاي بريزيدنت دونالد ترامب مس حبرات عرب امارات سممع artificial intelligence كم زفرمو فليطوم باركس تملكتي معد زينا بزيزات زمنا سلامكتالكم ازينا نمسكن سلام